من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعونا، حتى تسكنه الزكاة أو تمتعه سنها طويلا. والشمس تجري لمستقر لها، ذلك تقدير العزيز العليم. الٰہی ساݙے حقیقی وارث زمن دے ظہور تعریف فرما۔ ساݙے امام علیہ السلام دی زیارت دے قابل بݨا۔ الٰہی بانیانِ عزت والے مہربان دا اہتمام، مومنین دا پڑھایا، ذاکرین دا پڑھیا، غلام حقیر تے اپݨی طاہر بارگاہ وچ قبول فرما۔ بھائی جان دے قدم دی خصوصاً رحمت نازل فرما۔ بانیان دے نیک شرعی حاجات پورے فرما۔ بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ اوکھے دے دور وچ عزاداری امام حسین علیہ السلام دی محافظت فرما۔ الٰہی مذہب حقہ دا بول بالا فرما، علماء حقہ دی زندگی دراز فرما۔ سنگین دے وقت وچ، پرآشوب زمانے وچ، اوکھے دے دور وچ، ساݙی پہلی بھی، ساݙی آخری بھی دعا ساݙے پردے والے وارث دے خروج وچ تاخیر فرما۔ سانوں اس قابل بݨا جو اساں امام علیہ السلام دی زیارت توں مشرف ہو سکوں۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دعا دی قبولیت واسطے اچی صلوات۔ اجازت، میں ذکر دا آغاز کروں۔ ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم۔ حکم دی تعمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا، عزت داراں دی زیارت ہو گئی، طویل فہرست ذاکرین دی میرے بعد، ساݙے مہمان بھی، بانیان بھی۔ ذکر دا آغاز میں جناب دی توجہ میں ویکھ کے چار سطراں کرنا چاہنا۔ کچھ لوگ اعتراض کردے ہن جو شیعہ نے حیدر کرار، غازی شہنشاہ دا پرچم مکاناں دیاں چھتاں تے لیندن، امام بارگاہاں دے وچ لیندن، جلسیاں جلوساں چمدن، چیندن تے ثواب سمجھدن۔ اگر جناب دی توجہ ساتھ دیوے تاں جنت زیب ماحول وچ میں ݙسݨا چاہنا بھئی شیعہ نے حیدر کرار، غازی شہنشاہ دا پرچم لیندے کیوں ہن؟ جزاک اللہ۔ سر چاوݨا عزت دار مجمع میں پیانا، ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم، ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم۔ وجہ یہ ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے۔ شاباش، شاباش، او بندہ ٻولے جیندے گھر دی چھت تے غازی شہنشاہ دا علم ہے۔ اچا ٻولو۔ میں بسم اللہ کراں۔ ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم۔ زندگی ہوئی وجہ یہ ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے۔ ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت کیوں، عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے۔ شاباش، جیو غازی دے نوکر۔ ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت۔ صادق بھائی، عرفان بھائی، عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے۔ کیا خیال ہے، میں اسے غازی شہنشاہ دا پڑھاں قصیدہ؟ بابا جی، بابا جی، بابا جی۔ عزت دار مولا دے مداح، میں پہلے بھی آکھیا ہے، بانیان بھی، مہمان بھی، ساݙا گھر ہے، وطن ہے، وسیب ہے، جو کچھ بھی میں ہاں تہاݙی دعا دا نتیجہ ہے۔ تو بالکل ٹھنڈا جیہا قصیدہ، چار پنج شعر میں پڑھنے، قصیدہ میں ہکو ہی پڑھنا۔ ہو سکدا میں اسے تے سلام چا کراں، ساݙی حاضری ضروری ہوندی ہے چونکہ گھر ہے، مہماناں دے حوالے ممبر کراں۔ بالکل ٹھنڈا قصیدہ، تے تساں ٹھنڈا نہیں ہونا۔ پڑھاں قصیدہ جی؟ ہک اچی تے سوہݨی صلوات، سارے بجماعت پورے چلنا پورے۔ پچھلے بندیاں صلوات نہیں پڑھی، اچی صلوات سارے کھلے چہرے نال پڑھو۔ میں پیالہ پیر دا، جیو سدا جیو، میں پیالہ پیر دا ذکر سݨائے علماں والے پیر دا، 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 پیر دا ذکر سݨائے۔ لڳݨ والی ڳالھ نہیں، سچ ہے بھائی۔ کیڑھے پیر دا، کیڑھے پیر دا بھائی، کیڑھے پیر دا ذکر سݨائے او علماں والے پیر دا، ام البنین دے سوہݨے چن دا، ام البنین دے سوہݨے چن دا، عالیہ سیݨ دے ویر دا، پیر دا۔ شاباش، کیا بات ہے جناب، مہربانی۔ اے نہیں بھائی، ہتھ اچا کرو، سستی دور کرو، سر نوں جھٹکا ݙیو، غدیری نعرہ حیدری۔ سبحان اللہ۔ میں پہلے آکھیا تین چار شعر ہن جیڑھے میں بالکل سادے رنگ وچ تہاݙے حوالے کرݨا چاہنا۔ شعر پیا پڑھنا میں پیا نا، پیارے دل وچ رکھ لے، ایں لجپال دا پیار ہے، پیار ہے، دل وچ رکھ لے، ایں لجپال دا پیار ہے، کم آندا ہے ہر مشکل وچ، کم آندا ہے ہر مشکل وچ، سݙ تاں سہی ہک وار ہے، پیار ہے۔ سبحان اللہ۔ راضی جناب۔ یا علی، یا علی۔ امام حسین وسدا رکھیں۔ صابر بھائی، شعر میں پڑھنا ہے۔ کیا بات۔ مجمع دے چہرے تساں پڑھنے تے میں ݙسݨا ہے کیڑھا بندہ کنوسی نال غازی شہنشاہ دا شان سݨ رہیا ہے۔ ہݨ حاضر ہوویں صادق صاحب، مولا زندگی دراز کرے، تہاݙا سایہ قائم و دائم ہووے۔ عزت دار مجمع، ڳالھ میں مکیندا پیا، میں پیا پڑھنا، طول ہے کیوں نہ ہووے بخت اوندے توں طول ہے، طول ہے کیوں نہ ہووے بخت اوندے توں طول ہے، طول ہے کیوں نہ ہووے بخت اوندے توں طول ہے، نال ہتھاں دے جیندے سیتے، نال ہتھاں دے جیندے سیتے، چولے سیݨ بتول ہے، طول ہے۔ شاباش۔ ہتھاں دی خیر ہووی، پوری جرات نال غدیری نعرہ حیدری۔ سبحان اللہ۔ بابا جی، تہاݙے قدماں تے ہتھ لا کے کوئی بندہ محنت کرے تو دعا کریندی ہے۔ عزت دار مجمع، ڳلاں دا وقت نہیں۔ بغیر نثر وثر دے شعر پیا پڑھنا حاجی صاحب۔ دعا کریسو، قدردان چہرے، 28، 29 سال ہو ڳئے ذکر کردیاں بادشاہاں دا۔ خدا دی قسم ہے، داد تھوڑی ہووے تے بھاویں ہووے زیادہ، ادب دا دامن نہ چھوڑیا تے نہ ہی چھوڑنے۔ اڄ میں چیک کرݨا چاہنا، کوٹ بہادر ضلع دا مجمع کتنا ادب سݨ سڳدا ہے۔ میرا اپݨا گھر ہے، شعر پیا پڑھنا میں پیا نا، لال ہے عزتاں والا، اے حیدر دا لال ہے، لال ہے عزتاں والا۔ شاباش، کیا بات ہے جناب۔ اچا اچا ٻولو۔ سبحان اللہ، بس آخری شعر تے میں سلام پیا کرنا۔ راضی رہوݨا جی۔ علی رضا بھائی، علی احمد بھائی، چاچا ناظم، عزت دار مجمع، بابا جی، میثم بھائی، عرفان بھائی، سارے قدردان ساݙے مہمان بھی، بانیان بھی۔ خدا دی قسم ہے، سارے عزادار ہک دفعہ علم پاک والے پاسے ویکھو نا، اے علم پاک شہنشاہ دا۔ ہݨ میرے پاسے ویکھو، میں تعارف پیا کروینا غازی شہنشاہ دے علم دا، میں پیا پڑھنا۔ دیر ہے حملے دے وچ، اے نہیں کردا دیر۔ دیر ہے حملے دے وچ، اے نہیں کردا دیر۔ کیوں نہیں دیر کردا؟ حملے دے وچ اے نہیں کردا دیر۔ شیر علی ہے رب اکبر دا، شیر علی ہے رب اکبر دا، اے حیدر دا شیر ہے، دیر ہے۔ شاباش۔ دیر ہے جعفر بھائی، دیر ہے۔ اچا ٻول رہے جی۔ اے سڳیاں والا نہیں۔ سیدھا کمال ہے قسم۔ بس مکائی کھڑا۔ خدا دی قسم ہے، جیڑھی سانوں اتھوں نیاز ݙیوݨی ہے، او ہووݨی ہے تہاݙی داد۔ جے او نہ ݙیو تاں ڳل مک نہ ڳئی۔ لے بھائی، ہک، ݙو، تن، چار، پنج، چھ۔ چھ کیمرے، کم از کم ݙو تن کیمرے والے کھڑے ہوون، میرے تے مہربانی کرن، اس بندے دا چہرہ کرن فوکس جیڑھا نہیں پیا ٻولیندا۔ تے مینوں ݙیو بھائی، میں فیس بک تے چاڑھاں، اسد بھائی، تلے لکھاں بھائی، اے او جوان ہے جیڑھا کوٹ بہادر دی سرزمین تے غازی شہنشاہ دے ایݙے وݙے شیر تے ہلیا ہی نہیں۔ ہݨ توں ڄاݨ تے اے چھ کیمرے ڄاݨن، میری نوکری ہے کربلا دا زوار، ذرا سچ آوے، غازی شہنشاہ دی شان سݨے، ہݨ سیلاب آندا پیا ای۔ توں ڄاݨ، کیمرہ ڄاݨے، میں پیا ٻولنا۔ ویر تے ناز کریندے چن زہرا دا، ویر تے، ویر تے ناز کریندے۔ سیلاب آندا پیا ای، غازی شہنشاہ دی شان ہے۔ تھوڑا آواز دے میرے۔ ناز کریندے چن زہرا دا، ویر تے، ویر تے ناز کریندے۔ غازی بھائی۔ چن زہرا دا، ویر تے، ویر تے ناز کریندے چن زہرا دا، ویر تے۔ اڄ وی غازی پہرا ݙیندے، اڄ وی غازی پہرا ݙیندے اکبر دی جاگیر تے، ویر تے۔ ہتھ اچا کرو، رل کے ٻولو حیدری۔ ناز کریندے چن زہرا دا، ویر تے، ویر تے ناز کریندے۔ غازیاں جناب۔ تہاݙے ہتھ وچ ہنج آ ڳئی۔ ویر تے ناز کریندے۔ ہتھاں دے وچ ہنج آ ڳئی۔ زندگی دا نہیں پتہ۔ چن زہرا دا، ویر تے، ویر تے۔ میں تاں چھڑیندا پیا ہم، لیکن ڈھیر اکھاں جنہاں چ میں ہنج ویکھی۔ اکھیں دا رخ تبدیل نہ کراں۔ ہائے ہائے، صدقے ہوواں۔ جݙاں اسے غازی شہنشاہ آخری سلام کیتے۔ ہائے، صدقہ، شالا اپݨے کسے غم وچ نہ ہے کرے۔ ہر کہیں سݨیا ہے، لیکن جیویں سالک صاحب بھیݨ سݨیا ہے نا۔ ہائے ہائے۔ ان کہیں نہیں سݨیا۔ ٹر پئی۔ غازی دے کول آ کھڑی ہے، بی بی آہدی ہے، غازی، کن پیا ویندیں؟ ہتھ ٻنھ کے آہدا ہے، موت والے پاسے۔ بی بی آہدی ہے، عباس، میݙے ویکھ، انہاں ہتھاں تے یا میں اللہ دا قرآن چایا ہے یا تیں عباس نوں چایا ہے۔ بی بی آہدی ہے، غازی ونڄ ضرور، مگر میرے پاسے ویکھ۔ بی بی آہدی ہے، آسے تیرے باجھوں ݙس ہݨ کیندی آس ہے، آس ہے۔ امیر بندہ، جس لفظ تے ہائے نہیں کیتی۔ ݙس ہݨ کیندی آس۔ پردے چ ٻیٹھی غازی ونڄے۔ اساں زینب کوں یار حمیت ساݙے شہر پتہ نہیں کیڑھے معصوم دی آمد ہے۔ ہتھ سینے تے ضرور مارے، ہتھ مرداں واسطے زندگی ہوئی۔ آس ہے تیرے باجھوں، ݙس ہݨ کیندی آس ہے، بعد تیݙے تیݙے قاتل پچھسن، بعد تیݙے تیݙے قاتل پچھسن۔